هي ليست طوابيرا لأجل الوقود، لكنها طوابير لأجل الظفر بقارورة غاز. هي ميزة محطات نفطال بسكيدة في 48 ساعة الماضية التي تميزت بالتقلبات الجوية، حيث يصطف المئات لساعات في طوابير طويلة وفي كل الظروف. واش راح نقول لك، راني 10 كيلومتر جاي يا خويا، 10 كيلومتر جاي هذا جاي قرعه غاز. ماشي المعاناة هذه تاعنا تبدا كل عام، ها من يبدا الشتاء، ها شهر ديسمبر، جانفي، فيفري، ها des fois حتى المارس. 3 ايام رايح جاي، غير الخدمة الغاز ما كان والو. جيت البارح ما كاه، زدت جيت في الليل ما كاش، جيت الصباح من 7:30 وانا هنا، راح نموت وانا واقف. وأنت تقترب من هؤلاء القادم أغلبهم من المناطق النائية.